مبزحتهم دق سبات اتوم زيفقور سبات نتوم زفقورو كحتوهم كلو ويدما اتوم زفقور سبات نتوم زيفقور سبات بزعبات افقاريتهم بزعبات فقري كزاربهم كلو كلتا انصار نغري اتوم زفقورو فقر انتاي كم زغبروم افقيروم سلازفتنوو افقيروم سلازرايو طعمو دما نتوم اعرختهم زبهالو ويدما مقربهم زبهالو سبات يكفلوهم يم اتوم سمع زلو اكال دما افقر زي فتون ويدما افقر زي اتو كخون يخديو بزعبات ነገር ናይ ፍቅሪ ስለ ዘይፈተንዎ መቆረቱ ጣዕሙ አይርዶምኒ ስለዚህ ክልት አንጻር ስነ ሐሳቢ እቲ ተረዲ ወይ ዛረባሎ እቶም ሰምዑ ዘለው ድማ አይተረዶምኒ ስለዝኾነ ብዙሕ ደው ይገብሩልዮም ስለዚህ ኣብዚ ከተዓርቅና ዝኽእል እንታዩ ናይ ዕምቆት ፍቅሪ ምስጢሩ ናይ ዕምቆት ረቂቅ ፍቅሪ ምስጢሩ ፍቅሪ بلبنا نسمعو سمعت مبر بإيدنا نجبط نجار أيكونن وي جزيف نجار أيكونن فقر بقى بلبخا تسمع سمعتي نايتو فوترو هياب نايتو فوترو تسقى سمعتي أتسمع دما بلبخا سمعها بلبخا تسمعو بلبخا تزاربو نعخاخا نسخاخا تسمعو لبخا يزاربك قال نعخاخا تسمع زل دما تقمت إلا ما خايز مز نتي السمع زل أكاد نتجلجن انتهي النوت ولا حنتي سلازي نفقري كم زي حدا أكل زلوا جيرنا كنوري عين سعرن أي كالنون فقدنا يوم خونا يكلني فقري نعبنت كرد أن زخ الفقري بمفكر تراي بك أنا يفقر طعمي لا يفقر هياب لا يفقر حقوس لا يفقر هفت كرد أن زخ بمفكر تراي سلازي أفكيركا اتوهاب هافتي أفكيركا اتحقوسو دستا دا أمبر بمنقار تراي اتهفتم بمنقار تراي ويدما بمسمع تراي دستا تركب مالت أيكونن نابنت حدسب أوشتك على آتيو يحنبسمو أوز ما يكو قرر يبلنا نحنا قلنا يحنبسنا نزلنا نايت ما يقري أبكال تموكرنا سلزنا برنا ويفتينا سلزنا برنا قرب كمية برسن حموش برسن ويدما 10% تقرك سوت أن يخيل كرد أن يخيل كم تتسبب توشت ماي آتي سمع زلو تقرجن كسمع أن يكلني كسب زي آتنا سلزي إتان السوزب لنا زلو سب إتا قر زلو اتبلك قال كنفلت أن كترد أن نتقينا أفتا ما يكون أتوت رايز لنا مساءتنا اتنسوز ولو اتنوع استسمع العناون كسمع عنا يكون الزاروينا سلزي أفقر دما اتم زف قرب زعبات عمنا يفقر نقرنا خلو نعم ترديهم يزاربنا لو نعنا جن بخفيلو فقر طعم إيو بزبل سن حساباتن وي بزن الجرنان كرد أن يخيل كم تفكر زولو سبن كرد أن يكلني كم يدا يزرد أن تيلكمني بمفكر ترى يزردك سلزي فقري بلبنا نسمع سمعي تنبر بإيدنا نجبط أنجر أيكونن كالاي فقري تمرت كلتا أكالات زي كونس تمرت كلتا لبتاتي فقري تمرت كلتا أكالات زي كونس تمرت كلتا لبتاتي مبزحتنا دق سبات كلتا سبات كفاقرو خلو لبتاتهم كي تتأمرا لبتاتهم كي تفاقرا نرب حيلهم وينسا وينسو وين ما خلتي أمر الربحهم كون يخليهم تحقاقيفهم كبلعو خصوتيو كزاورو رينا مستفقرنا مثلنا بزحتنا وي كلتا سبات سلست مرعو قال كيران سلازا أسرو يفاقر يوم مالت هيكونن أزي كبل كله جن بفقري بسنيد كلتا لبتات تتأميرهم ناب حدار زبط حي اللون أيكون كنت بزلخو وي كوما يسمعني انتاي دا من الباش نص نراب حيلو نسا نراب حيلا نمر عزاء تولو ازي أيكونن
ደናግል ዘይኮና ከማን ደናግሊና ኢለን ምስዲያው ቆናት ወይ ድማ እቶም ወዳቱን ምስክንደይ ያዋልድ ዘይሮም ወይ ድማ ውላድ ኮለዎም ጓላ ይፈልጥን ይሎም ምስታደንግል ጓል ዝምራውለው ብድፍረት ከማን ኣብ ቤተ ክርስቲያን ናይ ተኽሊል ናይቶም ክልተ ደናግል ዝግበር ዝገብሩን ኣለው የማዕረኽ እንደዚ ስለዚህ እዚኦም ፍቅር ለዎም ክንብል አይንኽእልና ምናልባሽ ረባሕታት ክኸውን ይኽእል ስለዚህ ኣብ ዓለም ዘይግበር የለ ዘይተነግረተ ዘይኮይኑ ሶ ናብ መልእኽተይ ከኣቱ ፍቅሪ ጥምረት ክልተ ልብታት እንበር ጥምረት ክልተ ኣካላት ኣይኮነን እንታይ ክብለኩም ስለዝደሎኸ ንኣብነት ንሓንቲ ጓል ትፈትዋን ተፍቅራን እሞ ወይ ድማ ንሳ ንሓደ ወዲ ትፈትዎን ተፍቅሮን እሞ ልባ ከይሃበቶ እሱውን ልባ ከይሃባ ልብታቶም ከይተፋቀራ ልብታቶም ከይተኣሳሰራ ክትሓቋቁፉ ይክእሉን እዮም ንኽትስዕመውን ዕድል ኣይሂባን እሳውን ንኽስዕማ ዕድል ኣይትቦን እያ ግዜ ኣይትቦን እያ ምክንያቱ ኣየፍቀረቶን እያ ክልተ ልብታት እንተተፋቂረን ግን ክልተ ኣካላት ክትሓቋቁፋ ከለዋ ክልተ ኣካላት ክሰዓዓማ ከለዋ ኣየደንቀናን እዩ ኣቀዲሞም ክልተ ልብታት ተሓቋቂፎም ተሰዓዓሞም ተፋቂሮም እዮም ስለዚ ቅድሚ ኩሉ ኣዋጋ ዕዳጋ ክንእትዎ ዘይብልና ክልተ ልብታት ከይተፋቀራ ክልተ ልብታት ከይተሰማምዓ ክልተ ልብታት ከይተኣሳሰራ ክልተ ኣካላት ተሓቋቂፈን ስለዝኸዳ ፍቅሪ ዝመስለና እንተኮይኑ ምናልባሽ ኣብዞም ሰባት እዚኦም ፍቅሪ ተቀይራ ከይትኸውን ኣብ ሊስታ ከይራኣና እያ ስለዚ ፍቅሪ ጥምረት ክልተ ልብታት እንበር ጥምረት ክልተ ኣካላት ኣይኮናን ምክንያቱ ሄዋን ኣብ ልባ ኣዳም እያ ነይራ ኣብ ውሽጢ ኣዳም እያ ነይራ ስለዚ ኣብ ውሽጢ ኣዳም እንድሕር ተኮይና ኣብ ሓደ ኣካል ኣብ ሓደ ልብ ኣለዋ ማለት እዩ ሶ ክንፋቀር ኮለና ቅድሚ ዝኣገረ ልብታትና ክፋቀር ልብታትና ክትኣሳሰር ልብታትና ክራዳዳእ ልብታትና ንኩሉ ክብዶ ከም ዝኽእል ኣሚንና ክንፋቀር ኣለና ያ ትብል ዛ መልእኽቲ ሳልሳይ ናይ ፍቅሪ ሓዊ ማይ የጥፍኦኒ ምናልባሽ ኣብ ሓደ ዝቃፀል ዕንጨቲ ወይ ድማ ገዛ ካልእ ነገራት ክኸውን ይኽእል ዝሑል ማይ ከም ዘጥፍኦ ርዱእ ነገር እዩ ኣብ ናይ ፍቅሪ ሓዊ ግን ዝሑል ነገር ኣየጥፍኦኒ ከጥፍኦ ዝኽእል ነገር እውን የለን እዚ ክብል ከለኹ ግን ካብ ልቢ ዝፋተው ንፍቅሪ ዋጋ ዝኸፍሉ ትርጉም ፍቅሪ ተረዲእዎም ንፍቅሪ ዋጋ ብምኽፋሎም ባህታ ዝስምዖም ንፍቅሪ ዋጋ ከፊሎም ህይወቶም ክሓልፍ ከሎ ብህይወት ከም ዘለዉ ምስ ዝሓስቡ ምስ ዝርድኡ መኻብቲ ናይ መስመር ፍቅሪ ንዘለዉ ማለት እየ ነዞም ሰባት እዚኦም ንናይ ፍቅሪ ሓዎም ማይ ዝበሃል ኣየጥፍኡኒ بتزاور من قد تايبلكم على خمسيلكم كابل بنزفاتو سبعت كاب صلاي سنيات جميركا سدرኦም ቤተሰቦም محازتهم كمون كنا أتدك سبعت توسخي ربحتات كفلاليوم يكئلني بلكم الله مخنياتو لعل الزنجر زبلص هابتن التحساسبان حيلنا يفقر سلازلوهم بزنجر إيدو ما هيبنيو سلازي نناي فقر حوم ما يطفوني